واجہانی قصہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں واقعانی تعبیر نہ، کہ سئیں واقعہ حضرت موسیٰ اشتاپا، اشتاپی کو۔ اے سئیں واقعہ تعبیر کنتے واجہ حضرت خضر علیہ السلام۔ کہ موسیٰ علیہ السلام عجلہ کو کہ پرچے تو مثلاً اے کاراں کنے، لانچا ٹونگ کنے و نزانو، آ بچکے پرچے کشت و نزانو، آ دیوال پرچے لک کو ترا ورگے ندا۔ خیر، نی واجہ القصہ، بسم اللہ الرحمن الرحیم۔ پہ اللہ پاکیں و بخشندہ مہربانیں ناما۔ نی ہمشیں واجہ حضرت خضر علیہ السلام گوشت، شی جلدی کتی و وتی دستان چے ما دیوالی لک کناں۔ اڈی کو حضرت موسیٰ علیہ السلام گوشتی، وا ترا، تو آہاں چے ورگ لوٹے، آہاں ترا ورگ ندا، صاف آہاں انکار کو، ترا ورگ ندا۔ پدا تو آہانی مدد کنگے، آہانی دیوال لک کنگے، دیوال اڈ کنگے۔ ترا ہم معلوم ہے کہ اے کار ترا کنگ نہ لوٹتگ ات، تو بایدیں اشی کار کہ کتا، چاہاں تو مز بگپتیں، مپتا تو اے کار مکتیں۔ یعنی شریں مز تر رستگ۔ اے شان نہ مہربانی، نہ عزت، ہچ مارا ندا۔ بے اجرتا تو شانی کار کو، بے یعنی مز و دست مزا، بے ذرہ۔ نیوشی حضور صلی اللہ علیہ وسلم ہمدا تک بیان کتو پدا گوشت، سرور دو کائنات گوشتی کہ اللہ تعالی از موسیٰ علیہ السلام سرا رحم بکن، اگر آئی صبر بکتیں، صبر سرا کام کاری بزرتیں تو مارا ہم گیشتر حبرانی علم بیتگا۔ تا اے اندازہ گوشتی، پدا قصہ دہ ہمے اندازہ بیان کت و نیوشی سئیں حبرانی تعمیل، یعنی سئیں گپانی سوالانی جواب کہ حضرت خضر دا۔ حضرت خضر علیہ السلام گوشت، اے موسیٰ، ہنی من تو دوئیں جدا بئیں، جدا بئیں، تئی کارے نہ منی ہمراہی۔ او جدا بئیں، پیسر، درستاں چہ پیسر من ترا یہ حبراں گوشوں۔ او ترا گوشوں تاکہ تو پرچیا صبر کت نہ کتا۔ یک، گوشی آ کشتیا کہ ما سوار بیتیں، و صاحب کشتی بیچارہ یک گریبی ء، گریبیں ناخدائی ء، اے کشتی ہمائی ء گا۔ آئی ء اجرت و آئی اجرت سرا، یعنی دستمزد سرا، منا آ بیچارگ سرا رحم آتک۔ زانے؟ رحم آتک و آئی ہمیشہ کہ دریائے آکر یک پادشاہی ہستیں۔ دریائے آکر یک پادشاہی ہستیں، آئی قاعدہ ہیں، آئی قانون نے۔ او آئی قاعدہ قانون ہمیشہ ہر جاگہ شریں کشتی بگندی، زبردستی پہ زورانی کشتیاں پچ گری۔ پادشاہی زوری ما، نظامی یا پولیس یا چوک فرعون پیما پہ زور، او مردمانی کشتیاں پچ گری، قبضہ کن کشتی۔ پادشاہ گنا کئے جنگ کت کن؟ یا مردم، دو مردم کاری ورنہ پادشاہ جنگ، جنگ پادشاہ جنگ، او یہ لشکر گوں۔ ہمیں واسطہ من یک عیبے لانچ توکا اڈ کو، لیکن ہنی کہ لانچا کشتیا عیب ہا، کشتی بچت۔ آ پادشاہ شے نزیری، پرچہ کہ عیبی آ ٹونگیں۔ شے نزیرا سال میں شوقیں کشتی درگیجی پروا۔ و دومی سوال کہ تو منا کت و نشت تو منا، دومی ہمودا کہ آ بچک من قتل کو، من کشت۔ آئی معاملہ زانے چی ایں؟ آئی معاملہ اشیں کہ اے چک ہستیں، شی پت مات مسلماناں و اے بچک دیما کہ مستر کہ ببیتیں، کاپرے بیتے۔ من ادا چہ ترستوں کہ کافر بی، گڑا آ ٹیم وتی پت ماتا مکشی۔ مزن کہ بی، زوری بی، غرور بی، وتی پت ماتا مجنت مکشی۔ اے واسطہ اے ما پیسرا کشت کہ اے کارا مکن۔ و پدا اشی، پدا ادا اے بازار کہ من تو اتکیں ورگیں لوٹیں مار نہ دا۔ و اے بنائے سرا، چونکہ اے دیوال چیرا او کہ اشی من قتل کتو کہ آئی بدلہ یا آئی بدلہ اللہ تعالی آئیا شتریں اولادے نصیب کنت۔ و سیمی دیوار اڈ کنگ۔ دیوار اڈ کنگ وجہ ایشی مئے کہ اے دیوار چیر دو یتیم گیں۔ دو یتیم چکانی گیں۔ گونڈیں چکانی کساناں۔ و اشی چیرا یک خزانہ کلیں۔ و اگر آ دیوال بکپی، آ خزانہ مردم ظالم اے دیما دیما برنت و ورائیں، گونڈاں، کساناں، نزاناں۔ و بالاخرہ ورنت، ندینت اشاں۔ اشی اصل منشا اے بیتہ، دوئیں چک شانی پت سک باز نیکیں و صالحیں مردمے بیتہ۔ اللہ تعالی لوٹتہ کہ اشی خزانہ ما محفوظ بکنوں۔ وقت کہ اے دوئیں دان جوان کہ بینتیں تو وتی خزانہ سرا زورے بی، دے قدرتے بی، ہچ کس نزدیک نہ۔ و عقل ہم بی، فہم شعور ہم بی، او کہ چی بکنن، کیا بدن، کیا مدن، وت بزیرن۔ و ہمیں واسطہ ادا چی اے فائدہ بیت۔ و دگہ و ہمشیں کہ آئی گڑا اے کہ زورمند بین، جوان بین، شانی سرا کس پہ زور شانی مالا پچ گپت نکن، صاحب بیت نکن۔ و اے دیوار اے خاطرا من چارے کپگی ایں، خزانہ محفوظ نبی، اے خاطرا من اے وجہ دیوال ما اڈ کت۔ اللہ تعالی حکم، اے سئیں حبر اللہ تعالی حکم چہ ما انجام داتگاں کہ آہانی ترا صبر نیست، صبر تو کت نکو۔ از موسی علیہ السلام سمجھت کہ بے شک اللہ علم و آئی مصلحتاں غیر چہ آئی وتی جندا دگہ کس زانت نکن۔ بے شک اللہ علم انسان کرا نیستیں، انسان نے، آئی قدرت و اندازہ نے۔ ہر شخص سمجھی کہ من مزنیں عالمی ہوں، منا چہ مستریں کس نے عالم، کس آئی اندازہ علم نے۔ لیکن نہ، لیکن یہ حقیقت ہے کہ پورا علم ہچ کسا نیستیں۔ چونکہ علم ہچ انتہا نے۔ علم یہ ہنچین چیزے ہستیں، تو ہرچے بوانے، ہرچے دیمتر برے، تو علم انتہا نرسے، آخر نرسے۔ اگر درستیں دنیای مردم ہور ببن، شروع بکنن کم علم وانگا، قسمت قسمت بکنن علما، پدان داں آخرا علم نرسن، حاصل گوشی کت نکنن۔ پدان پورا علم یعنی آ حاصل کت نکنن۔ علم گوشی، علم مانا دریائے مانا۔ آئی ہمشیں کہ تہ، یعنی آخر و دیم پشت معلوم نہ، کجا انت، کجا تک ہستیں، کجا تک دریا نیستیں۔ کجا یعنی انسان رست کنت، کجا انسان بس حبرے کہ انسان داودا فکرانی برو برسی و بوانی وجہ۔ ہمیں انداز یعنی علمی بیتیں۔ وجہ بخیل قصہ، بخیل انجام، آ کہ وجہ کنجوس کے، کنجوس بخیل نہ، کنجوس کا موزی ہاں۔ او، نہ کچھ میں بلوچی بتلی اوشی اڑے زر روپیہ دے، کوا چوچ لیٹ دے۔ او، کوا چ لیٹ دے، اوشی وترا کشی، بلے یکن تمنا ویل نہ کن، زرا ویل نہ کن۔ او، اے میں بلوچی توکا اے مثال ہستے۔ بازیں چوی مثال ہستیں، لاتے مثال شری نہ، لاتے شری نہ۔ او، پدا وجہ حضرت موسی علیہ السلام قوما اے شخص یک یا مردم قابل ذکر کت نا، ذکر کو کہ قابل سمجھ ذکر کو، و آئی نام اش قارون۔ قارون، قارون ہم سکیں مالداری ء۔ و صاحب باز ثروت و مال۔ ثروت و مالی بے حساب است۔ اللہ تعالی ہمے اندازہ آئی ءَ اوشی دولت عطا کتہ بیتہ کہ آئی اندازہ، یعنی حساب اندازہ شاہی وت ہم نبیتہ کہ چنچو وتی منہ اوشی خزانہانی ایشی یعنی کلیت بیتگاں مزنیں مزنیں طاقتوریں اوشی، طاقتوریں مردمے یا مثلاً حیوانے چیزے بیتہ، اشانی کلیت وتی منا چست ایر کتگاں۔ طاقتوریں مردم گوشی بیتگاں یا مثلاً شی غلام نوکر بیتگاں، اشانی سپاں کلیت، درستیں کلیتاں یک جاگہ زورت کت نہ کتگاں گوشی۔ او طاقتوریں مردماں گوشی۔ ہمے پیما طاقتوریں مردماں پدا اوشی دمی برتہ۔ پدا ہر خزانہ کلیت ہمے اندازہ بیتگ کہ چنچو طاقتور ہر یک خزانہ، یعنی چنچو در بیتگاں، چنچو طاقتور مردم، یعنی پہلوان، زوراور، مل، بقول بلوچی مل وجہ زوراور، طاقتور، مل یعنی ایشان یعنی کلیت ہم چست کتا، اوشی دم برتا۔ ہمے اندازہ کلیت بکن، ہر یک خزانہ یے۔ تو اشی اندازہ مال و دنیا، اشی ہمے اندازہ اوشی بیتا۔ بے حد و حساب یعنی اوشی۔ اللہ اکبر کہ اللہ اوشی ہمے اندازہ خزانہ اشی اوشی پر بیتگاں، پر بیتگاں کہ آئی وتارا اوشی اندازہ نبیتا۔ ہرچے بلوٹی اوشی ہمے اندازہ شی خزانہ پر بیتگاں۔ اللہ ہمے اندازہ یعنی مال دولت شی عطا کتا بیتا، داتا بیتگی۔ یعنی دولت شی کرا ہور بیتا۔ ہورا گوارتا دولت چو۔ پدا ہاں اشی خزانہ، خزانہ توکا یک ذرہ ہم اوشی برابر کم نہ بیت، یعنی ہور پیما بگوار، یعنی مردمان بدانتیں، پدان شی خزانہ کم نہ با، ہمے اندازہ خزانہ اوشی بیتا۔ قارون دولت، قارون کہ دولت رسے، دولت مند کہ بی قارون، درستی شمشتاں۔ نہ اللہ ای یادا اتک، نہ رسول۔ چہ قارون اوشی واجہ بنی اسرائیل توکا یک بنی اسرائیلی بیتا، مسلمانے بیتا۔ بنی اسرائیل ہم سکیں جاہلے و چیئیں قومے بیتا۔ ہمیشہ نہ آخرت اوشی آئی فکر بیتا، نہ موت دہان کہ ہم کدی مرو، نہ قبر یاد اتکا، نہ میدان حشر، محشر میدان۔ بس گوشی ہمے وتی مال دولتانی، دگہ آئی ہچ چیز یاد نہ بیتا، فقط ہمے کہ مال دولت جمع کن بس۔ مال دولت جمع کنگ آئی فکر بیتا بس، دگہ چیز فکر شی نہ بیتا۔ شی فکر فقط ہمے بیتا مال دولت جمع کن بس، خلاص۔ دگہ اوشی فکر شی ہچ نہ بیتا۔ و ہمے کہ وتی مال دولتاں گیش بکن، آئی ءَ دگہ فقط گیش بکن و حساب بکن، ایر بکن، کم مبن۔ مردماں اوشی آئی سمجھینتا گوشتگے، او ای اندازہ چو مکن، یعنی ای اندازہ ظلم مکن و اللہ تعالی چون چیز ناپسند کنتیں۔ اللہ تعالی وتی فضل و کرما چے ترا ای دولت، مال دولت عطا کتا داتا۔ تو و ترا ہم لوٹی کہ آئی بخششا بکنے، آئی بخشانی سرا سبکن چے بکنے، زکاتا باید بکشے و آئی مہربانی شکرا باید ادا بکنے۔ آئی تئی سرا ہمے اندازہ مزنیں احسان کتا، ہاں؟ تو ہم باید ہمے اندازہ آئی حق، احسانانی حقا باید ادا بکن و آئی حقا ادائے واسطہ غریب مردمانی دستا باید تو بگرے، زکات بدے و صدقہ بدے، مال صدقہ بدے، زکات بدے۔ ہمے ہستیں کہ اے مال شریں انبارانی توکا جائی داں۔ شریں کارانی سرا تو باید ایشاں صرف بکن و محتاجانی خبرا بگر و یتیمانی، جنوزامانی و شدیکانی باریں صدقہ خیرات بکن، تاکہ دنیا ہم آخرت ہم تی شر ببی۔ و مال دولت تئیگا گیشی کئیتیں، گڑا ترقی کنتیں تی مال دولت۔ و آخرت ہم تئی شر بی۔ نیکیاں وتی ذخیرہ بکن۔ ظلم و زیادتی ءَ چی دستا بکش۔ اللہ تعالی ظلم و زیادتی ناپسند ایں۔ اللہ تعالی چون ظلم و زیادتی پسند نہ کن۔ قارون ءَ گوشت، واہ، اے دولت تو اے دولت من وتی یک ہنری ءَ چے، وتی اے دولت من وتی ہنر ءَ چے من حاصل کتگاں، زحمت من کشتہ، من وتی قوت بازو ءَ چے کمائینتگاں۔ ایشی ءَ چتو من کئی حق شان توکا ہوریں؟ من زحمت کشتہ، ایشی توکا کسی حق ہور نے۔ من وا زحمت کشتہ، کار کتہ، اے دولت من کمائینتہ، من جم کتہ۔ یکے ایشی ءَ چہ جست بکن کہ اے ہنر ترا کیا داتا؟ آخر اے ہنر تو کجا چی یاد گپتا؟ کیا ترا ایشی علم سکینتا؟ یک استادی وتی بین، یکے ترا سوج داتا، یا تو وت وتی دل توکا یاد گپتا اے علم؟ و اے علم ترا کجا چہ بیتا، یعنی تو کجا چہ کامیاب بیتگے؟ و یکے و ہستیں کہ ترا سوج داتا، وگرنہ لاکھوں ہزاروں چہ مردم ہستیں کہ محنت کنن، وتی محنت ءَ، ہاں، جمع ہم کنن، وتی اندازہ خرچ ہم کنن۔ ہاں؟ افسوس کہ دنیا رنگ رنگ بیتے۔ او۔ رنگان توکا رنگ وتی منن، دنیا وتی آواز کن، رنگ پیش داری مردمان۔ ہر کہ دنیا محبت توکا گرفتار بی، محبت توکا پسی وترا گیر دن۔ و دنیا دنبا رو نم پدا آیا زمانہ چیزے گوشی یاد کئے۔ ہوشیار گڑا نبی، وتی عقلا چہ دستا دن، گڑا دنیا دنبا کپی، اللہ ویل کن۔ یکے ہستیں کہ شی یاد بدن و شی چہ وابا آگاہ بکن و شی یاد دہانی بکن۔ ہچ کسی، ہر کس سوج دن، ہچ کسی نصیحت گوشی شی سرا اثر نکو۔ اے مال دنیا نشہ توکا وجہ گرفتارا قارون۔ دنیا مال دولت شی چمانی سرا پردہ ایر کتگا۔ واب غفلت توکا ہنچو گوشی بے ہوش کپتگا۔ درستیں دنیا ہرچے گوشت، کسی ہبری گوش نداشت۔ کہ کجا نہ کجا گیشتر مال انگا جم کنگ دنبہ، انگا گریبان ٹگینگ دنبہ۔ کہ کہ انگا گیشتر مال آیا برسی۔ کہ دنیا یعنی انچو بی کہ زمانہ بیتیں تی مال دنیا درو الٹ پلٹ بی، یعنی سرچیر بی بیتیں، مگر آئی وتی حال توکا مست۔ دین ہچ چیز آئی سمجھا چی درا، بے بہرہ، عقل آئی ویل کتگا۔ بہت دنبا کپتا۔ و چم میان گوشی بند اتاں، چم مال دولت چربی یعنی چمانی سرا اتکگا۔ لیکن دنیا ہمے وتر مزنیں سمجھداری آئی سمجھے کہ من پول جمع کناں، دگہ گریب آں عقل نی۔ باز ہوشیار و شریں شریں ترکیب درگی مردمان چی وتی منا زر جمع کنگا، زر پچ گرگا سوچتی، ولی بہ دین اسلام واسا ای پکرا کار نکو۔ نوکیں نوکیں خیالی درگے پیدای کو ہمیں کارونا زر جمع کنگے و نوکیں نوکیں راہی درگے۔ انچو معلوم بیتا کہ آئی چم فقط پہ مال دنیا جمع کنگا، مردم ٹگینگا فقط بلدیں۔ پہ زر جمع کنگا چار چمی پریں۔ وقت قارون وجہ شان و شوکت، شان شوکت گونا ہور ڈنا دراتک و چو وجہ جاہلانی پیما گوشی، وتر بیوقوف، بیوقوف بے عقلے و دنیا سرا وتی جان دیوکا۔ آئی چپ چاگرد باز مردم گوشی، حسدیں مردم چپ چاگرد آئی ترتا۔ کسی مال ہستیں، آئی چپ چاگرد بازیں دنیا دار ہستیں، دنبتا چوکتا۔ آئی ہم بازیں نگہبان گارڈ دیم آدم وتی مالانی واسطہ ایر کتگ و کلید دارے و ہر کسی نگاہ پہ قارون سک کتاں۔ چارتے و لاتے حسود تاں، لاتے مال عاشق تاں، دنیا چپ چاگرد ترتاں۔ گوشت کہ قارون چنچو خوش نصیبیں۔ قارون چنچو صاحب نصیبیں کہ کاش ہنچیں اقبال، بہت و اقبال مارا بیتیں قارون پیما۔ مارا چیں علم، یعنی مال اللہ عطا کتیں۔ تو گڑا ما بھی آئی پیما شان شوکت توکا زندگی کتا، مال دنیا توکا زندگی کتگا۔ مارا ہم نصیب بیتیں۔ لیکن ہمیں پیما کہ اللہ، کسی کہ اللہ چہ ترس ہستا، دیندار و پرہیزگار تاں، و کسی دیندار اللہ ترسی ہستا و آخرت فکری ہستا، عذابی ثواب، یعنی ثواب سمجھتا، زر، مثلاً زر مال دنیای عذاب سمجھتا، انچے مردم کہ اللہ والا ہیں، آ زران چے کنن، مال دنیا چے کنن۔ آ گوشگا لگتن، شمئے دماغ خراب بیتا کہ مال دنیا دنبا شما حسد ورے کینہ کنے پہ مال دنیا واسطہ۔ اے دروچ دنیا، مال دنیا، درو ہمدا پش کپاں۔ دست خالی اتکے، دست خالی چہ دنیا روے۔ ہچ چیز شما گوں وت نہ برے گوں۔ شی آخرت فکر شمارا نے۔ بسمجھے کہ اے دنیا کہ شما آئی طلبگارے لوٹوکے دنیا ء، اے دوکہ دنیا ایں، دروچے گے۔ اے پتلا گوشی دروچے گے، باندا پرشی شما دستا چہ کپی مال دنیا، اے دگہ وارث برا۔ تو انچو دست حالی اتکے، دست حالی روے۔ نہ آئی شمارا وفاداری، نہ دنیا مال پہ شما وپا کن، مال ادگرانی دستا کپاں۔ ورنہ شما ہرچی شما وتی عملاں گوں وت پکا برت کریں، دگہ چیزے برگ نبی۔ نہ شمارا چے آ مال دنیا شما چی ہم کنت، اگر زکات چے تا پدا اے ناپایداریں و بے وفائیں دنیا ءِ فکر توکا پرچے چو وتر شما گنوک کتا؟ ایشی چه پایدہ؟ انچیں چیزی طلبا بکنے کہ آ چیزا چی آئی فکرا بکنے کہ آئی چیزے پایدہ بی بی، پایدار بی بیت، ہمیشہ شما ہر جا شما ہمراہ بی بی۔ و اے دنیا شما، مال دنیا شما طلب کنے لوٹے۔ اودا کہ شمارا ہمیشہ زندگی کنگی ہیں، بعد ثواب آخرت ہے و اللہ رضا واسطہ، رضا حاصل کنگ واسطہ شانی طلبگار بے، نہ مال دنیا طلبگار بے۔ آئی کوشش بکنے کہ آئی چہ شمئے دنیا ہم اڈ بی و ہم آخرت شر بی۔ لیکن دنیا طالب کا کہ دنیا لوٹاں، مال لوٹاں، دنیا لوٹاں و دنیا سرا وتی جانا دیاں، اے پیمیں حبر آہاں آ کجا اشکناں؟ او آنی گوش و پنبہ اوشی ما۔ آ نہ اشکناں، نہ اشکناں و نہ دگرے اوشی۔ نہ اشکناں، نہ حبر مناں، دگر حبر گوش داراں۔ نہ مناں و نہ گوشاں ہم۔ کدی اے گپا قبول کناں۔ لیکن قارون ء اے حالا گوشی گوش دارے، اشی انجام چے بیت؟ اے بیت کہ آئی یک روچے وتی مال و اسباب و تمام و لوگ و وسیلہ تمام زمین توکا گے چیر داتاں، کلی کتاں زمین۔ توبہ، توبہ، چونے ہو۔ مال و اسباباں گو ہور کلاں زمین چیرا وشی ایر شو۔ ہو۔ زمین من دن سے ہو۔ زمین نہ ایر بو سب کن۔ وت مال دنیا ہور شو زمین چیرا۔ ہو۔ زمین نہ ایر بو۔ نہ مال آئی کار اتک و نہ مال آئی کار آتک، نہ مال و خزانہ، نہ کسی آئی بچینگ واسطہ آتک، ہچ آئی کارا نہ آتک۔ ہمے دولت پشتا وتی جان آئی دات۔ او دولت جمع کنگ، جمع کنگ پشتا وتی جانی دات۔ شپ روچ، شپ روچی وجہ یکے کت، فقط نشتگ حسابی کت، چنچو زراں۔ حسابی کت، حسابی کت، ہنچو یعنی آخر گنوک و بازیں زرانی حساب کنگا۔ ہنچو گیش کہ اے من شر حساب نہ کتاں، آ حساب کن، آ من حساب کن، آ حساب کن۔ ہنچو مال جمع کنگ دنبہ، خدا شموشتہ گیشے زر حساب کنگ و مال جمع کنگ نہ بو، ای خواہش پورا نبی، انچو مال دنیا صاحب پدا ای خواہش پورا نبوشی۔ و ہمے پیما دولت و دولتاں ہور وش زمین چیرا ایر شو واجہ۔ زلزلہ چی از شو واجہ۔ ہمے دولت آئی واسطہ آئی جان دشمن بیت واجہ۔ ہمے دولت ہمے چیان چیرا سنگم، ہمے دولت مالی من کرا سرا رچاں وا۔ ہمودا وتی منا چیر تری رو زمین چیرا۔ آئی وبال جان بنتاں۔ جان دشمن۔ و ہمے دولتا چے کہ آئیا دنیا و آخرت دوئیں وتی حراب کتاں۔ آ مردم کہ قارون سرا رشک وارتا، چے وارتا کہ مارا اے دولت بی ما چے کنیں، مارا چو بی ما چطور کنیں۔ افسوس وارتا یا کینہ یاں، کینہ وارتا، حسد وارتا، و آئی تمنا کتا کہ مارا اے مال دولت بی بی۔ کاش اے دولت مارا بی بیتیں، مارا برستیں ہم، ما ہم ہمے پیما عیش و آرام کتگا، عیش و آرام پہ وشی سر وتی زندگی گوازینتگ۔ قارون ءِ انجام چارت و باز خوشحال بیتاں و گوشت، اللہ ءِ شکر ایں کہ مارا چوشیں منحوسیں دولتا چہ دولت مارا نرسے، وگرنہ مارا ہاں، مئے ہاں گڑا ہمے انجام بیتگا، مال چیرا وتی منا وت مال چیرا شتگتیں، زمین چیرا۔ نی افسوس ءَ پدا نی وشی وجہ ہمے پیما ما بیتگتیں قارون پیما۔ ہمے پیما کہ قارون ءِ حال بیت۔ اگر اللہ تعالی مئے سرا احسان کتا، اگر اللہ مئے سرا احسان مکتیں، مئے ہاں ہمے خواہش و ہمے مال دنیا مارا برستیں، ما انچو بیتگتیں۔ ما قارون پیما بے مراد بیتگتیں۔ نی اللہ چہ نی وتی مناں دین ءَ لوٹے، دین ءِ دنبال داری کو۔ تو ہما پیما کہ قارون ءِ پیما زمین توکا دبتگتے، یعنی زمین توکا شتگتے برستیں۔ وگرنہ گڑا ہچ کسا مارا بچینت نہ کتا، مال دنیا کا مارا بیتیں۔ ہمے پیما قارون نہ ما قارون چنچو خوش نصیب زانتا بیتا، قارون خوش نصیب، قارون مال ہستیں۔ مرچی معلوم بیت کہ آئی بدبختے بیتا، بے نصیبے بیتا، سکیں مزنیں بدبخت و سکیں مزنیں بدنصیب و پاپی بیتا کہ آئیا نہ دنیا رسے و نہ آخرت۔ وتی مال دنیا واسطہ بدبخت۔ اللہ چین بدبختی چی مارا ببچی، مارا درستاں ببچینی۔ واجہ حضرت موسی علیہ السلام، حضرت موسی علیہ السلام وفات۔ ایشی شما چے کنے؟ چاروں 2:20۔ سلامت باتے فعلاً۔ اللہ میارے۔